بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اے سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ما شما پیسریگیں سیرت ءَ 65 ءَ زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک جہاد ءَ، غزوت بنی المصطلق۔ ہمے مردم جمع بیتگاں، مردمے جمع کتہ، لوٹاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ غزو کنہ، ہجوم کنہ، لشکرے کتہ، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک وجرندا۔ ما شما زانت یہ بازیں احداث، یہ قصہ یہ بی۔ آخر واپس آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ آتک رسے، غنیمتی گونہ، مالی گونہ، سلاحی گونہ، ہمے مردمان انگار کتگاں، تتکگاں۔ ہمے چوک جنین انگار کتگاں، تتکگاں، درو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ گوما ہمراہ تاں، آرتاں تی مدینہ ءَ۔ یہ مال غنیمت ءَ بہر کتاں، چوک جنین ءَ بہر کتاں، مردمان لوگان سرا۔ چہ ہمے جنینا یکے ہست ءَ نام نی جویریہ۔ جویریہ میکے لوگا بی، میکے بہر بی ثابت ابن قیس ابن شماس۔ ثابت ابن قیس ابن شماس۔ یہ جویریہ ثابتی گوا گوشتی، ثابت، تو ہر با مال لوٹے، پیسہ لوٹے، من وتی مالا پیسہ و چیز ہما من بہر من دیوں ترا، من آزات بکن۔ فر رسول اللہ صلی اللہ، ثابت گوشتی، شر، منا قبول لیں، چیزے دیا منا بدے، انچو من ترا آزات کنوں، رند روے وت ملکا برو۔ فگوشتی، منا قبول ایں، منا اجازہ بدے، رن رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشونی کمکی لوٹوں۔ فگوشتی شہ، دراتک رسول اللہ کرا جویریہ۔ جویریہ گوا گوشتی، یا رسول اللہ، ما تو گندے ما یہ قبض بیتے، ما اسر بیتے، مئے مردم درو تتکن۔ من کیوں؟ من جویریوں۔ من یکے حارث بن ابی ضرار چوکم۔ حارث بن ابی ضرار ہمے قبیلہ مسترہ، یعنی بادشاہ حساب یہ قبیلہ ہے، مستریں مردم یہ قبیلہ ہے۔ من ہمشی چوکم۔ من ثابت بن قیس بہرا کپتگوں، من لوٹوں، من گوشتہ من آزات بکن، گوشت من اینچو بدے۔ یا رسول اللہ، ہر بہ تو منا کمک کنے، بلی من آزات بوں، ران وت ملکا، شی پیت، برات، مردم درو تتکن۔ من شی پیت ہم پیداگیں، بازیں ہوشتری گونی، لوٹی کہتے ہمیں راہا پیداگیں۔ من وتی مردماں، ہمیں مردم قبضی ہیں، پیسو میچی دیوں، واپس زیروں۔ فبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جویریہ گوا گوشتی، ایا یک چیزے تی واسطہ شرتریں؟ گوشتی، چی ایں؟ گوشتی، ایمان کارے، اسلام کارے، من ترا سانگ کنوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و تو آزاد کنوں، ترا آزاد کنوں۔ گوشتی، منا قبول ایں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جویریہ سانگ کو بنت حارث ابن ابی ضرار و آزاتی کو۔ فدراہیں 100 جنین ہمے بہر تاں یہ بازارا مردمان سرا۔ فدومی روچا درستاں اشکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جویریہ سانگ کتا۔ گوشتی، اچھا شتو رسول اللہ سانگ بندن، درستاں ہر کس ہستا وتی مردم آزاد کتا۔ ہر کس ہستا آئی لوگا یکے چہ ہمشان، ہمشان لوگا درستاں آزاد کو۔ گوشتی، ما رسول اللہ سانگ بندن، ما شہ ہچبر وتی لوگا قبضی نکنیں، یہ درو آزاتن فی سبیل اللہ۔ ہداری پتی کئے رسی، گندی او دراہیں قبیلہ من مردم درو آزاتن۔ جوست کن گوشتی، یہ قصہ چو بیتہ؟ فپتی مان بی اسلاما، داخل بی اسلاما، قومی اسلاما داخل بن، یہ قبیلہ درو اسلاما داخل بی، درو مردم آزات بیتہ۔ گوشتی، بی جویریہ ام المؤمنین، مسترین برکہ وتی قوم سرا، وتی قبیلہ سرا جویریہ بیتہ۔ سبب ہمشی اسلام رسول اللہ سانگیا دراہیں شی قوم اسلام داخل بیتہ، دراہیں قوم آزات بیتہ چہ قبضہ و چہ اسرا، درست آزات بیتہ چہ قبضہ و اسرا۔ فیک مزنین برکتی بیتہ وت قبیلہ سرا ام المؤمنین جویریہ۔ جویریہ رندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگیہ، مشہور عبادتا، مشہور تقویا، مشہور ایمانا، مشہور ذکرا۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحب نماز ہمی لوگا، جویریہ لوگا، درا چہ ہمش لوگا شو مسیتا۔ بیب جویریہ مصلح سرا نشتہ، ہما جاگاہ نشتہ، اللہ ذکر کنگے، اللہ یاد کنگے۔ فرسول اللہ شو نمازا، صبح نمازا نشت ہمدا، چہ روچ دراتک، رندا شو کارباران، مسلمانان کاربارا واپس آتک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیمروچ، روچ برز، دیتی بیب جویریہ ہما یکیں جاگاہ نشتہ، ہما یکیں جاگاہ نشتہ، اللہ ذکر کنگے۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جویریہ تو ہما جاگاہ نشتگے؟ گوشتی ہما یا رسول اللہ، ما ہما جاگاہ نشتگ و اللہ ذکر کنگایوں، اللہ یاد کنگایوں۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ہر چیز ذکری، اللہ منا توفیق دا، ما اللہ ذکر کنگایوں۔ فگوشتی رسول اللہ، یا جویریہ، من ترا یک ذکری سوج دیوں۔ یہ ذکرا چار کلمہ ہیں، سئے رندے بگوا یک روچے، ہمینچو انداز تو ہنی اللہ ذکر کتے، ہمینچو ثواب تر رسی۔ گوشتی، یا رسول اللہ، منا سوج بدے چیے؟ گوشتی، بگوا سبحان اللہ و بحمدہ، عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ۔ سئے رندے بگوا۔ ہمینچو ثواب رسی ترا، چہ ہمینچو نشتگے، چہ ہما صبح نمازا چہ ادا، ہمینچو ثواب تر رسی۔ یعنی شی مبارکیں ذکرے، شریں ذکرے، عظیمیں ذکرے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچو دراہیں مردم آزات بیتن، یہ قبیلہ، مزنیں قبیلہ، درو اسلام داخل بیتن، الحمدللہ۔ رسول اللہ مقصد ہمشہ، ہدف ہمشہ، رسول اللہ غایت ہمشہ، مردم درو اسلام داخل ببن، کفرا انگار کنن، اللہ نیمگا توجہ کنن، اللہ عبادت بکنن، اللہ بزانن۔ فیہ قبیلہ کامل مسلمان بیتن۔ رندا یہ احداث، تقریباً بازی احداث آتکہ، ما نلوٹن درستاں تفصیلی کنیں، 28 حدث مزنیں احداث واقع بیتہ ہمے سالا۔ رند ایشی غزوتا یا رند یہ جنگا بنی مصطلقہ تقریباً 28 مزنیں حدث بیتہ اسلام توکا۔ چہ یہ احداثاں سئے سریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد بن مسلمہ راہ داتہ۔ یک رندی محمد مسلمہ 10 نفر بہ آ درو کشگ بہ، تہنا محمد بن مسلمہ رضی اللہ عنہ سر کیتے۔ آیان حیالا مرتہ، کئے رندا وتار رسینی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو سئے سریہ زید بن حارثی راہ دا جہادا۔ دو سئے سریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک سریہ عبیدہ بن حارث راہ دا، یک سریہ راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی بن ابی طالب رضی اللہ عنہ فدک نیمکی راہ دا، یک سریہ۔ ہنچو بازیں سریہ یہ سالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم راہ داتا۔ چہ ہر نیمگا یک بنی لحیان راہ دا، غطفان نیمگی راہ دا، یک سریہ چہ ہمے سریہ، مہمیں سریہ عبدالرحمن بن عوف راہ دا۔ عبدالرحمن بن عوف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، گوشتی، یا عبدالرحمن، وتارا تیاری کن۔ گوشتی، یا رسول اللہ، لبیک، چے تیاری کنوں؟ گوشتی، باندا من ترا جہاد راہ دیوں، سریہ راہ دیوں، سریہ مستر تر کنوں۔ گوشتی، یا رسول اللہ، ہنچو تی امرے۔ فدومی روچ بی صحابہ جمع بیتہ، 700 نفر۔ گوشت، یا رسول اللہ، مارا کو راہ دے؟ گوشت، من شمارا راہ دے دومت الجندل۔ دومت الجندل، یعنی شام نیمگہ۔ یہ مزنیں قبیلہ یہ، یہ قبیلہ نام بنی کلب۔ یہ قبیلہ ایشان دین مسیحی ہیں، نصرانی ہیں۔ ہمے سببا نصرانی ہیں، مسیحی ہیں۔ ایشان ملک چہ روما نزدیک ہیں، چہ غساسنہ نزدیک ہیں۔ روم، ہاں، یہ رومان دین مسیحی بیتہ، غساسنہ دین مسیحی بیتہ۔ یہ ہمے اطرافا نزدیک ہیں، ایشان درو مسیحی داخل کتگن۔ من ترا راہ دیوں عبدالرحمن بن عوف، ہمشان واسطہ، ہمشان دعوت بکن اسلاما، تبلیغ کن بہ اسلاما۔ ہر بہ اسلام قبول کو، ہاں، ہمشی آ لوٹیں، ہر بہ قبول نکو جہاد بکن۔ فدر دومی روچا تیار بیتہ یہ غزوہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی در کپی، دیتی عبدالرحمن بن عوف روگن توار جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دیتی پاگ سرینی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبدالرحمن پاگ چست کو، دگہ یک پاگے وتیگی آرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیاہیں پاگے سری و دستان وت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پاگی بست عبدالرحمن بن عوف سرا۔ پدا آدگہ گیشینی تاپی دا چہ دیم نیمگا زنوک چیرگا، تاپی دا یہ دومی میچی نیمگ ہنچو یہ عمامہ، عمامہ مانا ہمشے باید دوم بی بی، دراج بی بی، پدا یہ دیم نیمگا چو دیم کوپگے، دومی نیمگا چو بلیٹے، لیٹینتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشتی، برو یا عبدالرحمن، بسم اللہ جہاد بکنے، قتال کنے اللہ نامہ، اعلا نامہ، اللہ دشمنان قتال بکنے، غدر مکنے، جہاد توکا غدر مکنے، غل مکنے، دزی مکنے جہاد توکا، کسانیں چوکے جنینے مجنے جہاد توکا۔ برو بسم اللہ، ہر بہ کائے ودا مردمان دعوت بکنے اسلاما، ہر بہ اسلام قبول کو، ایمان آرت، ہمشیا ما لوٹے، ما ہمیں مقصد آت روے۔ ہر بہ اسلام قبول نکو، رندا شما جہاد آیان سرا اعلان کنے۔ فدراتک عبدالرحمن بن عوف، آتک رسے ہمیں منطقہ یا منطقہ شان بادشاہ، مزنیں بادشاہ نام الاصبغ ابن عمرو الکلبی۔ فعبدالرحمن بن عوف شو ہمودا دعوتی دات اسلاما، گوشت اسلاما قبول بکنے، ما شما براتیں، ہر حق مارا شمارا ہستیں، ہر چیز شمئے سرا مئے سرا، ما شمارا گیشتر نلوٹیں، اسلاما داخل ببے۔ گوشت ما اسلاما داخل نبیں۔ گوشت شما فکر کنے اسلاما داخل کنے، اسلام چوشیں بیان کو، اسلام احکام اسلامی بیان کو، قرآنی تلاوت کو، چہ سئے روچا عبدالرحمن بن عوف ہمتا انتظار کو۔ سومی روچا اصبغ بن عمرو بن کلب، اصبغ بن عمرو الکلبی قبولی کو اسلام۔ گوشت اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ، ایمان آرت۔ یہ بادشاہ مسترش آمان آرت۔ بازیں قبیلہ قومی شی درو ہم مسلمان بیتن۔ درو مسلمان بیتن، گیشتر مسلمان بیتن ہمیں وہدی مسترا۔ رند عبدالرحمن بن عوفا یہ کاگد راہ دا، گوشت، یا رسول اللہ، یہ دراہیں مردم مسلمان بیتگن، گیشتر مسلمان بیتگن۔ یہ بشارہ راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رند گوشت، من چہ ہمشان سانگ کنو؟ رسول اللہ گوشت، ہو، ہمشی بادشاہ جنکا سانگ بکن، نام تی تماضر، تماضر۔ فعبدالرحمن بن عوف رضی اللہ عنہ ہمشی چوک تماضر بنت الاصبغ ابن عمرو الکلبی فیشی سانگ کو۔ چہ ہمے جنکا بیتی عبدالرحمن بن عوف یک چوکی نام نے ابو سلمہ ابن عبدالرحمن، یہ عظیمیں تابعی بیتا، عالم فقیہ بیتا۔ چہ ہمے چوکا ہمے سببا سانگاہاں دراہیں قبیلہ وت اسلام ثابت بیتا، وت اسلام شرتر یعنی قبول گوشت، ما گو مسلمانان سانگند بیتے، ما گو رسول اللہ اصحابان سانگ بند بیتے۔ گو عبدالرحمن بن عوف رسول اللہ حساب، رسول اللہ ناکوک حساب، مات نیمگا بنی زہرہ و رسول اللہ مات ہم بنی زہرہ۔ فہنچو واپس آتک یہ جیش، یہ توفیق اللہ عز و جل توفیق دا، یہ منطقہ مردم درو اسلام داخل بیتا، آتکن رستہ مدینہ یا۔ رندا یہ سالہ ہم بازیں احداث ہستہ۔ چہ ہمے سالا اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابی دی۔ شپا وابی دی، پورا من رسول اللہ گوشگے پورا من واب گندگایوں۔ من شتو مکہ ہا، من صحابہ من گونا، وت صحابہ گونا، دراہیں صحابہ من امراہ، ما شتیں مکہ ہا، مکہ ہیں طواف کو کعبہ یا، صفا مروہ، میچی صفا مروہ شتیں، کعبہ کلیت مارے دا، ما کعبہ کلیت زو۔ رند ما ہمودا وت سر تراشت، وت براک کشتم عمرہ واسطہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم وت صحابہ گواشتن یہ واب، گوشت من چوئے وابی دیتا، ہنچو خوشحال بیتن صحابہ بے انداز۔ یہ صحابہ مکہ مردم، یہ صحابہ ہنی 7 سال نے چہ مکہ محروم، چہ وت ملکا محروم، چہ وت میتگ جاگہ محروم، چہ وت سیاد قبیلہ محروم، وت عبادت کعبہ یا ہمے کعبہ اللہ لوگ اشی نیمگا عبادت کنہ، یہ اشان نیمگا قبلہ مسلمانانی، چہ یہ جاگہ گندگا محروم۔ فہنچو خوشحال بیتن، بے انداز خوشحال بیتن۔ گوشت یا رسول اللہ، چہ تی واب حق، ما لوٹیں رئیں، ما لوٹیں رئیتیں، رویں۔ عمرہ کنے، ہمے تی واب اللہ سبحانہ و تعالی تی واب پورا کا۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، برابر ہنچے تیاری بکنے، ما شما در کپیں باذن اللہ، رئے عمرہ یا ہمے وابا ذریعہ اللہ سبحانہ و تعالی یہ واب مزہ مارا دا، نتیجہ مارا دا۔ انشاءاللہ چی احداث بیتراندا بیان کنے دیم حلقہ یا۔ واللہ تعالی اعلم۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.